السلام علیکم، یا علی مدد۔ آپ دیکھ رہے ہیں آفیشل امیر ثمر زرداری یوٹیوب چینل۔ نواب جرائی آلیاں لٹی کتھے ڳئی؟ اگر لفظ تہاݙے ذہن وچ آ ڳیا تاں مکاݨ واسطے کافی۔ لٹی کتھے ڳئی؟ او تیرے بخت کوں کر بلا لٹ پئے ڳئی۔ پتر کربلا وچ تے دھی شام رہ۔ اللہ ڄاݨے یار کیڑھے خیال وچ ٻیٹھے۔ میں نوکر ہاں، کوئی جلدی نہیں۔ جلدی سجاد نوائی جائے، شام ونڄݨا۔ بسم اللہ۔ علی دیاں دھیاں تہاݙی مکاݨ قبول کرو۔ او تیرے بخت کوں کر بلا لٹ پئے ڳئی۔ پتر کربلا وچ تے دھی شام رہ ڳئی۔ توں 6 ماہ دے اصغر دا وی قتل سہہ ڳئی۔ تیری دھی تے ہوئے ظلم بے حساب۔ بڑی منظور مجلس۔ علی دیاں دھیاں راضی نے۔ بزرگ پڑھدے ہوندے ہن۔ کئی ایہو جہی کائنات وچ ماں وکھا، جیندے پتر دے ہتھ وچ ہتھ ڳانا ہووے تے ماں دے ہتھ وچ ہتھ کڑیاں۔ کوئی ایہو جہی ماں وکھا، جیندے پتر دے سر تے سہرے ہوون، ماں دی چادر نہ ہووے۔ بسم اللہ۔ توں اکبر دی شادی دے وچ قید تھئی اے، تے سہݨی دے رلے بازاراں چ ڳئی اے۔ اے زینب دے رلے پتھر جھلدی۔ ہک یا ݙیڈھ، ہک یا ݙیڈھ منٹ بس۔ ممبر بادشاہ دے حوالے۔ میرا پتر پڑھدا پیا۔ شام نہ ہووے ہا شام، نہ اجڑن ہا علی دیاں دھیاں۔ میں بھائی جان کݙاں نہیں پڑھیا، کتنا ٹائم کھڑیاں رہیاں۔ بھاویں 1 منٹ کھڑیاں رہیاں ہن تاں علی دیاں دھیاں۔ وسدے رہو، علی دی دھی تہاݙی ہے قبول کرے۔ ہک یا ݙیڈھ منٹ، زیادہ نہیں۔ ݙساوݨا چاہنا کہ علی دیاں دھیاں، علی دیاں نونہاں، علی دیاں پوتریاں آئیاں کیڑھے ویلے نے بابا جی؟ شام ہے نہ ہووے ہا شام۔ شام دے ویلے شام دے ٻاہروں۔ بس شام دے ویلے شام دے ٻاہروں، او آئے پور شریف ملالا، بازار دی بھیڑ کوں ویکھدیاں، او ساہ رک ڳیا عون دی ماں دا۔ 1.25 لکھ بدمعاش دے مجمعے وچ، او آیا یکدم خیال رضا دا، او منگی چادر ویر دے قاتلاں توں، او ݙے واسطہ ماں زہرا دا۔ ݙو ویݨاں دا وعدہ کیتا ہے، ہک ویݨ پڑھ لیا، ݙوجھا ویݨ بڑا جلدی بھائی جان، آ ڳئیاں بازار۔ انہاں دی دھی دا ناں رملہ ہے۔ رملہ ماں توں اجازت لے کے جلدی نال بازار وچ آئی۔ اس توں زیادہ جلدی تاں نہیں کر سکدا میں۔ بڑا جلدی کردا بازار وچ آئی۔ بابا مجاہد حسین شاہ ایویں سانگاں دو ویہدی آئی۔ 90 سال دے آدھی لڑے ہو، پر 80 سال، پر 57 سال میں پڑھدا سو، تیرا سونا سو ہے۔ ایویں سانگاں چھڈیندی آئی۔ او سانگ ٻیٹھا تے کھڑ ڳئی ہے، جیڑھا ماں کوں ماں نہ سݙ سڳدا۔ علی دیاں دھیاں راضی نے پئے۔ سانگ ہلاوا ݙے کے آہدی ہے، اٹھ اے راہِ خدا، ݙسا سڳدا تیرا جرم کیڑھا ہے؟ واہ بھائی واہ، تیرا جرم کیڑھا ہے؟ ایویں جو چار، بڑی جلدی کردا، 4 سال دی بتول نزدیک آئی۔ آہدی پچھ، کیا پچھیا ای؟ آہدی ایہو کجھ پچھیا، ایندا جرم کیڑھا ہے؟ حسین دے سینے دا تعویذ، اکھیں نال کوئی ساوݨ دے بدل ہن۔ سئیں رو کے آہدی پچھیا ای، تاں سݨ، اس 9 لکھ توں ہک گھٹ پاݨی نہ منگیا ہے۔ واہ بھائی واہ، بڑی منظور مجلس ہے۔ علی دیاں دھیاں راضی ہن، بھیݨ دے قریب آ ڳئی۔ غور نال ݙٹھا۔ آہدی چھوٹی قیدݨ، اپݨا تعارف کروا، کون ہے؟ اپݨا تعارف کروا، کون ہے؟ حسین دے سینے دا تعویذ، خواب تے ٻیٹھی ہے، وت اٹھی ہے، ایندے پاسے ویکھ کے اچا وائیں کر کے آہدی ہے، اساں رشتہ دار بتول دے ہیں۔ او ساݙا وطن ہے شہر مدینہ، تیکوں میں تفصیل ݙساواں ہا۔ او کھڑا ویہندا اے شمر کمینہ، سئیں رو کے آہدی ہے، جیڑھے پائی کھڑی ہے در میݙے۔